اے جیڑا چھت تکنے پے تساں، اس چھت نے وچ تساں کی پائپ نظر آئی رہے نے اور انہاں نے اوپر ٹیپنگ ہوئی وی ہے۔ اور اے لانے نا مقصد جیڑا ہے نا، کچھ بندے کی شاید سمجھ آئی گیا ہوئے، لیکن کچھ نہیں آیا۔ میں آپوں اے ٹیکنیک جیڑی ہے نا، فرسٹ ٹائم تکی ہے۔ ویسے نارملی جیڑا نا، اس نے اندر پانی انٹر کرنے واسطے سائیڈ اپروں ہول ہونے، لیکن اس نے ٹاپ اپروں جیڑا نا انہاں ہول رکھے۔ جیسی لائی ہے نے، اتھی صفائی کری کے مڑی کے اس کی آئل وی لایا ہوا ہے اور نویں جگہ پر رکھی کے اسے ویلے اس کی فکس کری چھوڑساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 13 جولائی اور دن ہے سوموار نا۔ اور شیئر کرساں تساں نال رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ۔ بالکل جناب، میرپور سائیڈ پر روڈ نے کنارے جیڑا نالیاں بنانے نا پروسیس ہے، وہ کنٹینیو ہے۔ اور کل تساں تکیا سی کہ جناب بارش کی وجہ تو نا کافی ڈسٹربنس ہوئی سی۔ اور اج جناب تساں دسنے آں کہ کم کس لیول پر ہے اور اس ویلے کیا کم ہوئی رہیا ہے۔ ڈرون شاٹ جیڑے نے، وہ بھی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تو اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم جناب اگین تساں کی نیو ولاگ وچ۔ میرپور سائیڈ پر پہنچی آئے ہاں اور تساں نال شیئر کرنے آں کہ اج کمے نی کیا صورتحال ہے۔ کل تاں بارش جل تھل کیتی سی ساری صورتحال، اور اج جناب ہن تساں کی ساری ڈیٹیل دینے آں کہ سائیڈ پر کل کیا کم ہویا ہوا ہے اور اس ویلے کیا کم ہونا پیا۔ جی ویورز، اس جگہ پروں دیکھن لگے ہوسو کہ چھت پینا سٹارٹ ہویا سی اور یہ ساری سلیب جناب فکس بنائی ہے نے اس جگہ تک۔ اور جس لے شٹرنگ ہوئی رہی سی، اس لے تساں دسیا سی کہ اس جگہ پر گیپ ہے، اتھے فٹ پاتھ سلیب لاسن تاکہ چائی کے اتھوں صفائی کری لون۔ باقی ہن دو دھڑے ہوئی گئے اور اس ویلے اس نی جیڑی شٹرنگ ہے نا باہر آلی، اس کی لان لگے ہوئے ہیں۔ دیکھو جناب، پورا پیس لہی گیا۔ یہ پیس جیڑا نا اگے استعمال ہوسی۔ اور ادھر دیکھو، بالکل جناب بہترین ہوئی گیا ہوا ہے۔ ہن اگلی شٹرنگ جیڑی ہے نا، دیکھو کس طرح کھولن لگے۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ جس جگہ پر نالی کی چھت پانا سٹارٹ کیتا سی، اس جگہ نی جیڑے ہن سائیڈاں ن، اس شٹرنگ جیڑی ہے نا کھولن لگے ہن اور اس چھت کو ہن اگے کنٹینیو کرسن۔ اور ہن تساں کی اے دسنے آں کہ کل ایک میسج وی آیا سی کہ تساں اے نہیں دسیا کہ جناب اے اوپر جیڑے اتنے پیپ جے لگے ہن، اس نا کیا مقصد ہے؟ تے جناب اس نا مقصد وی ہے جناب، تساں کی دسنے آں۔ اے جتنے تساں کی پائپ نظر آئی رہے نا، اے جنہاں نے اوپر ٹیپاں لگی ہیں، اے پائپ تکی تساں کی کیا یاد آیا؟ تساں کی پتہ ہے جیڑا سیگمنٹ ہونے ہونے سن گینٹری نے، تے اس لے وی بارشیں نے پانیاں واسطے پائپ جیڑے نا او بڑے رکھنے ہونے سن، انہاں نے اوپر جیڑا نا اس طرح ٹیپنگ کری چھوڑنے سن، ساری فکسنگ ہونی سی۔ اے بالکل جناب، اے وی بارشیں نے پانیاں واسطے جیڑا نا انہاں ہول رکھے ہن اور انہاں نے اپروں ٹیپاں لئی جاسن، دیکھن لگے انہاں نے کچھ اپروں ٹیپاں لئی گئیاں اور پائپ جیڑے نا اے بالکل تروڑی چھوڑسن، اپروں بالکل برابر کری چھوڑسن۔ اور جس لے ادھروں پانی ایسی نا، او سائیڈ اپروں، ٹھیک ہے، ادھروں ہائٹ ہوسی اور ادھروں پانی جیڑا اس جگہ پر آسی، تے اے سارا پانی اتھوں ٹاپ اپروں جیڑا ہوئے نا، او فٹ پاتھ نے جیڑے سلیباں ہوسن، اے جیڑیاں سامنے پئیاں، اس نے وچوں پانی جیڑا نا اندر جاسی نالے نے۔ ویسے نارملی جیڑا ہونا نا، او تے کچھ جگہ اپروں سائیڈ اپر وی ہونا، ادھروں سائیڈ اپروں رکھیا ہونا نے یا پرلی سائیڈ اپروں رکھیا ہونا، باہر آلی سائیڈ اپروں، لیکن انہاں ٹاپ اپروں رکھیا ہوا ہے کہ جتنا پانی ادھروں اسی تے او سارا اس جگہ پر جمع ہوسی، اتھا ہول ہوسن اس نے اندر، تے اس نے چوں پانی سدھا اندر نالی نے چلا جاسی۔ میں خود اے ٹیکنیک جیڑی ہے نا فرسٹ ٹائم تکی ہے۔ ویسے ساڑی ہر روڈ پر بنتی ہے نا نالیاں، تے انہاں نا جیڑا نا او سائیڈاں پر جالیاں لائیاں نے۔ پرلی سائیڈ جیڑی ہے نا ادھروں پانی اچھنا نا تے اتھوں جالیاں وچوں وچ لا جانا وے، لیکن فٹ پاتھ جیڑی ہے نا بالکل لیول ہونی ہے۔ لیکن اس نا جیڑا نا ٹوٹلی ڈفرنٹ سسٹم کیتا نے کہ اس نے ٹاپ اپروں جیڑا پانی ہے نا اتھا جمع ہوسی اور اتھوں پھر اندر لگا جاسی اس نے۔ اے انہاں کی لانے نا مقصد ہے اور اے کنٹینیو جناب دوواں سائیڈاں پر اسے طرح جناب اے ہول رکھسن۔ اے دیکھن لگے سو، اے 2، 2، 4، 2، 6، 2، 8، 2، 10، 11، 12، 13، یعنی کہ 12، 13 جیڑے ہول ہن نا، او ہر ایک سلیب نے اندر اتنے وقفے چ رکھن لگے ہوئے۔ شٹرنگ واسطے نواں سامان جیڑا وے، او وی آئی گیا وے، دیکھن لگے ہو شیٹاں وغیرہ، اے جیڑیاں میں تساں دسیاں نا، شٹرنگ لان لگے سن سائیڈاں اپروں۔ اے مزید شٹرنگ جیڑی ہے نا، اس نی تیار کرسن، اور جیڑی دوسری سائیڈ ہے نا نالی نی، اس نا وی اج چھت جیڑا وے، انہاں کنٹینیو کرنا وے۔ اور اسے طرح جس جگہ تک انہاں چھت فائنل کیتا سی نا، اس تو اگے وی جیڑا نا مزید انہاں چھت جیڑا نا، او نویں شٹرنگ جیڑی ہے، اس نی کٹنگ کری کے تے اگے چھت کی کنٹینیو کرسن۔ اے جس طرح سانچے بنتے ہوئے نا، اے تکن لگے ہو نا، ایہہ جے اس نے وی بنسن، نال اس نے وی تکن لگے بالے اور شیٹاں، ایہہ دو چیزاں آندیاں۔ اس جگہ تو اگے جیڑا نا مزید اگے کنٹینیو ہوسی چھت، کیونکہ ادھروں کافی زیادہ سائیڈ وال جیڑی ہے نا، او بنتی وی ہے۔ پارلی سائیڈ نی جیڑی سائیڈ وال ہے، او دوسرا سٹیپ سی جیڑا اس کی فائنل کری چھوڑیا ہوا، اس نی شٹرنگ جیڑی ہے نا، او لہن لگی وی ہے۔ اور اسے طرح ہن مزید اگے جلنے آں اور دیکھنے آں کہ کل جیڑا بارشاں نال جیڑی صورتحال ہوئی سی، اس نی کیا جیڑی ہے نا، او صفائی وغیرہ کیتی ہے نا، یا کیا کوئی اپڈیٹ ہے، او وی اگے جلی کے تساں دسنے آں۔ باقی کٹائی جیڑی ہے نا، او وی شروع ہے۔ ایکسکیویٹر جیڑا ہے، او اگے کھدائی کری رہی ہے اج نی۔ تے باقی ہن اچھو ہن اگے جلنے آں اور مزید ادھروں تساں کی ڈیٹیل دینے آں۔ لوڈر اگے لئی کے آئی گئے نے اور اس نے نال جس طرح کل تساں تکیا سی نا، شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، او پورے پورے پیس ہن جیڑے، انہاں کی چان لگے نے، کیونکہ اس سائیڈ اپر سائیڈ وال جیڑی ہے نا، او فائنل ہوئی سی اور اس نی ساری شٹرنگ جیڑی ہے نا، او لائی چھوڑی ہے۔ اس جگہ تو لئی کے نا، اینڈ تک۔ یہ دوسرا سٹیپ انہاں سائیڈ وال فائنل کیتی سی، دوسری سائیڈ نی، ٹھیک ہے۔ اور اس نی جیڑی شٹرنگ ہے نا، او ہن بالکل باہر کڈن لگے نے، تاراں شاراں جیڑیاں نا، او بنن لگے ہوئے نے شٹرنگ پلیٹاں نال۔ اور اتھوں چاسن اس کی۔ اور مڑی کے جس جگہ پر نیکسٹ جیڑا ہون لگی ہے نا سائیڈ وال، اس جگہ پر رکھسن جائی کے۔ باہر آلی سائیڈ نی ساری شٹرنگ جیڑی ہے نا، او دیوارا نال لائی چھوڑی ہے نے، اور اس نے پر آئل وغیرہ وی لان لگے ہیں، کیونکہ اسی بالکل ریڈی کری کے نا مڑی کے نیکسٹ جیڑی جگہ نا، اس جگہ پر کھڑسن۔ اور اس سائیڈ اپروں وی جیڑی دوسری شٹرنگ ہے نا، اس کی وی بالکل ہن اس لے کھولن لگے ہوئے ہیں، اور اندر آلی شٹرنگ جیڑی ہے نا، او وی اس نی کھلن لگی ہوئی ہے۔ اور اے ٹائم جیہڑا نا سیو کرنے نے۔ ویسے تساں کی پتہ نا، شٹرنگ پلیٹاں جیہڑیاں بے شمار ہے، چھوٹے چھوٹے جیہڑے پیس نے جوڑے ہوئے نے، لیکن او پورے جتنی فولڈنگ نا پائپ ہے نا، اتھوں لئی کے تے اس جگہ تک پائپ ختم ہونا، اے پورا پیس جیہڑا نا سیم ٹائم وچ اتھوں چاسن اور مڑی کے دوسری جگہ پر لئی جاسن، تاکہ ٹائم سیو ہوئی جائے، دوبارہ انہاں کی بار بار جوڑنا نہ پوے۔ ہک کری چھوڑی ہے نے اور ہن اسی باہر کڈسن۔ پل وی نہ ساڑا رڑی جا، میں اسے پلے اپروں ہی راہ رہیا ساں۔ جیسی لائی ہے نے، اتھی صفائی کری کے مڑی کے اس کی آئل وی لایا ہوا ہے اور نویں جگہ پر رکھی کے اسے ویلے اس کی فکس کری چھوڑسن۔ رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں کہ دوواں سائیڈاں پر نالیاں نا کم جیہڑا ہے وہ کنٹینیو ہے بہت تیزی نال، اور چھت پینا وی سٹارٹ ہوئی گیا ہے۔ اج مزید جیہڑا ہے چھت کی کنٹینیو کرسن، اور جس جگہ پر شٹرنگ جیہڑی ہے نا وہ فائنل ہوئی وی سی، اس کی لائی کے ہن دوسری جگہ پر شٹرنگ پلیٹاں جیہڑیاں لان لگے ہوئے ہن، سائیڈ وال نی شٹرنگ جیہڑی ہے نا اس کی شفٹ کری رہے نے اس لے۔ اور کل ایہہ جگہ جیہڑی ہے نا پانی نے بالکل فل سی، دیکھن لگے مائنر چا پانی جیہڑا نا اس نے اندر رہی گیا ہوا ہے۔ باقی درست صفائی وغیرہ کری چھوڑی ہے نے، مٹی شٹی چائی ہے نے، برش ماری کے بالکل کنکریٹ جیہڑی ہے نا لین نی اس کی بالکل باہر کڈی آندا نے۔ اور بالکل اس نے نال جیہڑا نا سائیڈ وال اس ویلے لائی ہے نے، جیہڑی اتھوں چائی کے آندی ہے نا شٹرنگ، وہ اس جگہ پر آندی ہے نا۔ اس جگہ تک سائیڈ وال جیہڑی ہے نا فائنل ہوئی جاسی، اور اس تو اگے جیہڑا نا ہن سریا جیہڑا ہے وہ بنسن اور اینڈ تک، کیونکہ نالی جیہڑی ہے نا اتھی تک اینڈ کیتی ہوئی ہے، اس تو اگے کنٹینیو نہیں کیتی۔ پارلی سائیڈ جیہڑی ہے نا اس نا اس دا ورک جاری ہے، اور اے ساری صورتحال سی کل، جس طرح اساں پورا تالاب بنتے تکیا سی نا، اے سارا کلیئر کر چھوڑیا نے۔ اے آلی پلیٹ لائی کے گئے نے ہن مزید جیہڑی ہے نا شٹرنگ ادھروں لئی کے آئیسن۔ کافی رش پئی گیا ہوا ایک دم ہی۔ اے ساری اپڈیٹ تکی ہے نا اتھا تک نی، اور ہن کرنے آں اتھوں ڈرون فلائی کرنے آں، اور تساں کی ڈرون نال جیہڑا نا ساری فوٹیج دسنے آں کہ ڈرون وچ کیا جا ویو ہے اور کمے نی کیا جی اپڈیٹ ہے۔ اس سائیڈ اپروں کل تساں دیکھیا سی کہ پانی بہت زیادہ سی اس جگہ نے اندر جمع ہویا، اور اس جگہ نی جیہڑی ہے نا او صفائی بھی کیتی ہے نے، اور ہن اس ویلے اس تو اگے جیہڑا حساب ہے نا، اس نی لین نی کنکریٹ جیہڑی ہے ہون لگی ہے۔ لیول وغیرہ کرن لگے ہوئے ہن۔ اور کل جس حصے نی کھدائی کیتی ہے نا، اس نی لین نی کنکریٹ بھی جناب کل فائنل ہوئی ہوئی سی۔ اے دیکھو۔ تھوڑا ہی فاصلہ رہ گیا ہوا ہے پہلی پلی تک پہنچنے کی۔ اور باقی جناب اے سی ساری ادھر نی صورتحال، ڈرون شاٹ بھی تساں تکے ہن۔ اور اس ویلے جناب اس جگہ کی لیول کری کے مڑی کے اس نے اندر لین نی کنکریٹ پیسی، کنکریٹ جیہڑی ہے نا وہ آئی چکی ہے اس جگہ پر۔ اور اس ویلے لیول کرنے نا کم جیہڑا او کنٹینیو ہے۔ اس تو بعد جیہڑا نا ڈوریاں بنسن، سائیڈاں پر بالے شالے لاسن اور مڑی کے کنکریٹ شروع ہوئی جاسی۔ جدوں نا کم بند ہویا سی، اس تو بعد اج تساں لین نی کنکریٹ تکن لگے ہو۔ ویسے سٹارٹنگ ہی جیہڑی ہے نا، تساں پتہ کہ ڈیلی کھدائی کرنے سن، ڈیلی لین نی کنکریٹ ہونی سی۔ اور اج کافی دناں تو بعد تساں لین نی کنکریٹ تکن لگے ہو کہ لیول کر چھوڑیا نے، سوادی وغیرہ سٹی چھوڑی ہے۔ اکبر بھائی آئی گئے جناب، اور اس نے نال ہن اتھوں کنیکٹ کرسن اسی، اور اس پورے ایریے وچ اس ویلے کنکریٹ ہوئی جاسی۔ نہیں، اجے تو چھ چھٹیاں مار کے آئے ہو، اجے فریش ہونے چاہیے۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی اپڈیٹ۔ اساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ سٹارٹنگ تو لے کے اتھا تک کیا کم ہوئی رہیا ہے۔ ڈرون شاٹ بھی تساں نال شیئر کیتے ہیں۔ تے اس ولاگ کی ہن اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ سو سارے نے پیار محبت نا، سانی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔